سیب، سیب بھائی، سیب چیک کرو تو پھالی چھوڑو۔ اے باقی چیزاں چیک کرانے آں۔ چار پکوڑے ہوئی گئے، پنج پکوڑے، چھ، ست۔ اے مہنگے کیتے ہوئے جی، روزیاں یا ویسے ہی مہنگے؟ عمران خان ڈھئی گیا، میں سستے ہوئی گئے۔ تپے ہوئے عمران خان پر یا؟ نہیں، ویسے تو آخنے مہنگے ہوئی گئے، او چیزاں اس مہنگیاں کیتیاں، اساں کیا کری سکنے؟ اللہ۔ مال تیار ہوئی گیا سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک ہوسو۔ ماشاءاللہ رمضان مبارک، اٹھواں روزہ ساریاں کی، ساریاں سے پہلے مبارک ہے۔ باقی اج نا مزیدار ولاگ شروع کرنے آں۔ چینل پر نویں بھین بھرا چینل کی سبسکرائب کرے، ویڈیو کی شیئر کرے، گھنٹی نے بٹن کی دبائی چھوڑے تاکہ ساڑی اگلی نئی ویڈیو نا نوٹیفکیشن تساں ملی جائے۔ ماشاءاللہ دیہاڑی نا ٹائم آ، تے بازار جائی رہیا ساں، ڈڈیال کوئی کم سے، تے میں چلو ولاگ بنائی گھنے اک۔ امید ہے کہ تساں ساڑی جیہڑی ویڈیو پسند آسی، چینل کی سبسکرائب کرے، ویڈیو کی شیئر کرے، گھنٹی نے بٹن کی دبائی چھوڑے۔ ویڈیو تکو، انجوائے کرو اج نا مزیدار ولاگ۔ جی بالکل جی، اس وقت موجود ہاں ڈڈیال شہر نے اندر۔ بھائی ہور گئے اندر، کوئی انہاں فریج گھننا سی اک، تے باقی کچھ چیزاں، کولر چاہیے اس نے۔ باقی پچھے سائیڈ تکی سکنے تساں، اے فریجاں دا، کولراں نی دکان ہی، اتھوں چیزاں گھنسن۔ گرمی نا بندوبست بھائی ہور کری دے۔ تے باقی اے ہے کہ تساں کی بیک کیمرے توں تھوڑا جہا ڈڈیال شہر وزٹ کرائی اوڑنے، دسی اوڑنے تھوڑا ڈڈیال شہر۔ پاری سائیڈ گورنمنٹ ہائر سیکنڈری سکول وی آ۔ تساں کی بیک کیمرے توں دسنے آں ڈڈیال شہر۔ تے باقی اے ہے کہ نال نال ویڈیو تکو تے انجوائے کرو۔ اے چیک کری سکنے جناب ڈڈیال شہر۔ تے دیہاڑی نا 1 نا ٹائم آ غالباً۔ تے او پاری سائیڈ سکول آ، گورنمنٹ ہائر سیکنڈری سکول۔ تے سستا بازار، اگوں، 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 اگوں انٹری ہوسی۔ جناب، ڈڈیال شہر نا سارے سی سستا بازار، رمضان سستا بازار۔ چلو جی، اگے آؤ سر۔ تساں اگے آؤ، ریٹ سارے تساں پچھنے آ، آؤ ذرا سستا دیا کونی۔ چلو، رمضان سستا بازار، چلو۔ چلو، اگے آؤ۔ بسم اللہ کرو۔ کیا گھنسو؟ کیا گھنسو؟ یہ سیب نا کیا ریٹ ہے جی؟ سیب کتنے؟ 180 روپے بھیا۔ 180۔ سیب بھائی دونوں جناب، وہ 2 کلو۔ 2 کلو بھیا؟ ہاں۔ سیب، سیب بھائی، سیب چیک کرو تو پھالی چھوڑو۔ اے باقی چیزاں چیک کرانے آں۔ سردا۔ کلو، 2.5 کلو؟ 2 کلو، 2 کلو۔ 2 کلو سر۔ اور بھیا؟ ویسے کیا ریٹ چلنا پیا جی سیب نا ایلے؟ سیب مختلف ہے بھیا، 180 ہے اچھے والا، یہ 150 ہے چھوٹے والا۔ اچھا۔ سیب ہے 200 روپے کلو ہے، اور اچھے والا۔ اے سستا بازار آ نا۔ جی، جی۔ تے اس نے کتنیاں چیزاں سستیاں ہوئیاں؟ تکو نا جی، سستیاں تہاڈے سامنے ہے۔ ماشاءاللہ۔ اچھا، باقی؟ گرمے نا ریٹ ہے جی؟ گرما شیری والا نے اساں کول 200 روپے کلو۔ 200 روپے کلو؟ جی ہاں۔ اس میں گارنٹی ہوسی میٹھے نی۔ اچھا۔ گارنٹی ہے بھائی۔ اور؟ کیلا؟ کیلا 180 بھی ہے نا، 150 بھی ہے۔ یہ 150 روپیہ ہے؟ یہ 150 روپے ہے۔ اچھا۔ چلو بھائی، جو 150 والا۔ کتنا درجن؟ درجن ہی بھائی جو۔ تے ٹھیک ہوئی گیا، درجن کیلا ہوئی گیا۔ 2، 4، 6، 2، 8، 10، 12۔ اور بھائی جان؟ اور کیا؟ یہ دوانا ٹک لائی تے دیساں، سوہا انار آخو اس نے۔ اچھا۔ اور میٹھا۔ تے ہن گھر۔ تے دوانا نا کیا ریٹ ہے؟ 70 روپے کلو۔ 70 سستا ہوئی گیا جی، پہلے نہیں ہونا۔ پہلے 100 روپیہ، جی؟ ہن 70 ہے۔ 70۔ ہور گھٹسی ہے جناب، صبر کرو، ہور گھٹسی۔ ہور گھٹی ہے؟ گھٹیا تے پھر کھڑنے ہیں۔ ذرا گھٹیا تھوڑا۔ آج کا دانا دیساں نا سوہنا جی۔ نہیں، کل کھڑے ہیں۔ اے دانا دیساں۔ دانا ہے بھیا؟ کنو نا کیا ریٹ ہے مالٹے نا؟ کنو 200 روپے درجن ہی ہے، 250 کنو۔ 300 ہی ہے۔ اچھا، اور کیڑی آئٹم جلسو جی؟ میں سر کے جی۔ اللہ کا روز نا۔ خالی ویڈیو بنا۔ اچھا بابا، اور گرما دے؟ گرما گارنٹی ہے، میٹھا سی، کل گرما تانوں مڑسی۔ ایک دانا دیو نا، انشاءاللہ کل پھر مڑسی تانوں۔ ہاں، کل مڑی ایسو، گرمے نے مارے، پہلے پائی اوڑنا دے میں۔ جناب جی، تساں بھائی ہور گھنی آئے، کتنا سستا جی بازار؟ بس بازار جناب تقریباً ٹھیک ہے یار۔ اللہ؟ ہاں۔ باقی نے بازاراں نسبت سستا ہے یا؟ بہت سستا ہے جناب۔ جی؟ سنڈل وچ دینے دے جناب 230 کیلا۔ نہ جی۔ تے اتھے 150 لبھا۔ تے پھر سستا ہی ہے نا جی۔ ماشاءاللہ جی۔ پھر تو پہلے تو میں سوچیا حالی نہ ہوسی سستے نا، چلو یار۔ نہ، تقریباً ٹھیک ہے، بہتر ہے۔ بہتر ہے؟ ہاں۔ چلو ٹھیک ہے، پھر اگے چلو۔ اگے جلنے ہن، پیچھے نہیں۔ تساں کیسا گزری رہیا؟ الحمدللہ ٹھیک ہے، تھوڑی بہت گرمی ہے، یہ بس شکر اللہ۔ کتنی ہے گرمی ہے؟ بہوں نہیں، پر درمیانی جی ہے۔ تنگ نہیں نہ کرنا۔ جلے بجلی جانی، اولے تھوڑی مشکل ہونی نا، ویسے کوئی۔ اللہ، اج کتنا روزہ آ؟ اج روزہ اٹھاں آ۔ اللہ، ماشاءاللہ، کیسے گزرے اٹھ روزے؟ چنگے گزری گئے، اتھا کم کاج، پکوڑے آنی بناؤ، پیاز کٹو، آلو کٹو۔ اے کتنا آکا مال کتال؟ اے ماڑا 6 کلو ہوسی، اس نے وچ جا بیسن، یہ وہ پیسی ساریاں چیزاں، 12 کلو ہوئی جاسی۔ 12 کلو ہوئی جاسی؟ تے کلو کس طرح دینے پکوڑے؟ 400۔ اے مہنگے کیتے دے جی، روزیاں یا ویسے ہی مہنگے؟ کیا پتہ ہن عمران خان ڈی گیا، میں سستے ہوئی جانا۔ تپے ہوئے عمران خان پر یا؟ نہیں، ویسے تو آخنے مہنگے ہوئی گئے، وہ چیزاں اس مہنگیاں کیتیاں، اساں کیا کری سکنے؟ اللہ۔ ہاں۔ تو کوئی شعر سناؤ نا۔ شعر کتھا اچھنے یار، روزیاں وی شعر بھلے ہونے کہ شعر تے جیڑا ادھر سنایا سی تے۔ کیڑا؟ جیڑا رحیم وی سنانے سی او۔ رحیم جیڑا سنانے سی او۔ رحیم والا؟ ہاں ہاں۔ مولا کرم کریاں تے بھرم رکھیاں، تیرا نام لے کے محفل آغاز کرنا۔ اکو نام تیرا سربراہ چ کر کے، دوجا نام تیرا پرواز کرنا۔ اکو قید وچ رہنا منظور مینوں، قیدی ہو کے اچی آواز کرنا۔ ربا سائیں رحیم نی لج رکھیاں، بندہ تیرا تیرے تے ناز کرنا۔ ہاں، یہ ماشاءاللہ، یہ کس نا شعر آ؟ اے جناب حمد نا آ۔ اللہ۔ حمد نا۔ اس نے وچ کیا آخنے؟ اس نے وچ کوئی بھی آخنے کم کرو، اللہ تعالیٰ نے حمد توں، بسم اللہ توں، کوئی بھی چیز ہی ہو، اس توں شروع کرسو۔ حمد نا آ، مطلب یہ کہ اللہ پاک نی تعریف، اس توں بعد نعت ہی نبی پاک نی۔ اچھا۔ پھر شان اولیاء ہی، واقعہ کربلا آ، پھر حقیقی آ، مجاز آ، جیڑے رنگ ہی تساں جاسو۔ ماشاءاللہ، بڑی گل جی، بڑی گل۔ تے سموسے والا کیا ریٹ آ؟ سموسے جناب، چکن 25 روپے تے سادہ 20 روپے۔ چکن بھی بنانے ہو؟ چکن بھی بنانے۔ کتنے روزانہ سموسے جانے؟ تقریباً پورا 80، پورا 100، پورا 110، پورا اس توں بھی گھٹ۔ پکوڑے کتنے جانے؟ پکوڑے 4 کلو دا ہے، حاجی میرا عالم انہاں نے دسیا ہے پکے دے۔ اچھا۔ یعنی ہفتے وچ، ہفتے دے دھڑے 2 کلو تے بقایا 4 کلو۔ اچھا۔ تے چپس؟ چپس بھی 4، 5، 6 کلو چپس بھی جانے۔ ہاں۔ روزہ۔ تے روزہ افطار گھر جی کرنے، اتھا کرنے ہو؟ نہیں، نہیں، اتھا۔ جی؟ اتھا۔ کتنے عوام ہونی اتھا؟ اے کئی باری کوئی دو بندے ہونے، چار ہونے، کئی دھیاڑے ہوئی سکنا دو روزے اساں کڈھے، ایک بندہ بھی نہیں سی۔ اللہ۔ کئی باری راتی اساں کول دو بندے سے، پچھلی واری ترے سے، اس توں بعد ایک دو۔ ایک دو لگے رہنے؟ اتنے رہنے۔ اللہ۔ بندے اچھنے، روزہ افطار کرنے، جس بندے نے نصیب بھی ہے جو کچھ، وہ کھانا کھانا۔ اللہ کھانا آیا۔ تے جنوں کہ گرمی زیادہ نہیں ہے؟ نہیں، نہیں، کوئی نہیں، تھوڑی، اس لحاظ نال تھوڑی ہے۔ تے وہ بھائی کیا کرنے جی؟ انہاں بھائی نے بارے سنا کیا خیال ہے؟ او جناب لگے وے اپنے، میں چیزاں شیزاں ساریاں کٹیاں تو او ہن ویسن تے سارا کچھ مکس کرسن۔ اچھا۔ تیار کری تے پھر جاسن گھر۔ ہاں جی سرکار۔ منجی چونے نے۔ جی جناب۔ اے جناب منجی چونے؟ ہاں۔ کتنے منجی رکھیاں ہوندے جی؟ منجیاں دیو نا جناب، پنج ہی۔ اللہ، دودھ کتنا ہونا؟ دودھ تقریباً ہن سمجھی لو کوئی کھنگ لڑیاں، کوئی تازیاں سوئیاں وا۔ تے دودھ ہوئی جانا تقریباً گھر ہے نا، مانی کوئی جانا۔ اللہ، ماشاءاللہ۔ ہاں۔ ٹھیک ہے، تساں آیا کم جیڑا کرنے لائق کرو۔ چلو، بسم اللہ کرو۔ میں تکاں کس طرح بنانے ہو؟ چیزاں تھوڑیاں تھوڑیاں بانے ہو۔ عوام پا لینا بنانے۔ مرچی تھوڑی تیز جی سٹیا نہیں۔ یہ جمین بھائی دے؟ جی، جی۔ اچھا۔ اے جناب، اے نمک ہن بس۔ نمک۔ ٹھیک ہے۔ جمین سے بعد نمک۔ یقیناً کتنی آئٹماں پینیاں اس جی۔ پھر تساں آنے ہو اتنے مہنگے سستے دیو جی۔ گھیو تساں نے تیل سامنے آندا ہن۔ 42 ہونا۔ 42 ہونا، نہیں پتا۔ جی۔ میں یاد، میں اندر، میں گڈی سا۔ گڈی نہیں جو اندر ہی لانے سے اتنا مزہ آیا ہوں بیٹھے۔ ٹھڈی دکان۔ ٹھڈی دکان۔ تے اے جیڑی مرچ نا جناب، اے پیٹھی ہوئی ہے۔ اے کیڑی مرچ ہونی؟ پیٹھی مرچ ہے، کیا آخنے، درول؟ نہ، نہ، ہاں۔ اے سوئی مرچ جیڑی پیٹھی ہوئی ہونی۔ سوئی مرچ، اچھا۔ اچھا، اے بائی رہے ہیں جناب، ہن اسی بس درول مرچ۔ گھنٹہ ہوئی گیا، مرچ لبھی نہیں لبھی، ہن لبھی۔ سر آندی نا۔ اے تاں گونا اس کی آخنے درول مرچ۔ اسی آخنے؟ ہاں۔ اللہ۔ تے گونا دلی بھی ہے نا، سمجھی لو۔ دو دو پیس ہوئے وے۔ تے اس تو بعد جناب ہن اس وچ کیا بانا آلا؟ کیا بس؟ سوڈا تھوڑا جہا۔ ہاں، پھر؟ پھر تساں کیا دسنے جاساں جناب۔ ماڑیاں وی 8 تو 10 آئٹماں پینیاں۔ ٹھیک ہے۔ ماڑی منے ہونا 300 روپیہ کلو لو۔ اے آئی گئی۔ ٹھیک ہے جناب، آلو پیاز تساں ہی نہیں دیو، اساں 50 روپے کلو لائی۔ ٹھیک ہے سر، گھنی میں سر پیسے تساں دینے۔ اے۔ تھوڑا جہا فری ہوئی جلنا۔ ہن تو کیا دینا؟ دو دو دانے ہوئی جاسن۔ ہلا۔ پھر ذرا مزہ اور کرسی نا۔ ہلا، میں کل زیادہ ہی جانا، دو دو کری دے۔ زیادہ نہیں ہونا۔ اے ہوئی گیا۔ پکوڑے نا مال ہوئی گیا تیار۔ تیار ہوئی گیا یا؟ اچھا نہیں سارا جا اسی مکس کرنا یا، تے پھر اسی پانا جناب اساں بیسن۔ پھر جی دے مال تیار ہوسی۔ اے لو، ادھا تاں تیار ہوئی گیا نا۔ یہ بڑی گل ہے۔ اے جناب بیسن پانا۔ بیسن آ؟ ہاں۔ اچھا۔ اے لو۔ ترے پلیٹاں پئیاں دے۔ اے وی لے 200 روپیہ کلو آ بیسن۔ ہلا۔ پھر تساں آنے ہوئے۔ مہنگے۔ پیسے میں دئی اوڑساں۔ اور جگہ چ پانی پئیاں۔ مولوی جی، جگہ چ پانی نہیں دے سونے۔ پھر اس کی اسے طرح مکس کرنا، خشک۔ اے یعنی سمجھی لو کہ تساں نے استاد ہیں، اساں تساں دسنے پے آں، کم سیکھنے ہو، سمجھی لو طریقے نال اساں کولوں۔ اے گل ہے۔ ٹھیک ہے نا؟ اے تے کمے نال وی دھیان دیو نا، خالی فون ہی نہ لو نا۔ پکوڑے نا مال دا تیار ہوئی گیا جناب، اے پکوڑے مولوی کڈیے، تکو جی۔ اے کتنی دیر پکاسو؟ بس 2 منٹ کچے کری تے مڑی پھر جیہڑے بندے آسن انہاں کی پکائی دینے۔ نال نال پکانے ہو؟ ہاں۔ پہلے کچے کرنے ہو؟ پہلے کچے۔ اچھا۔ کیونکہ پکی جا پھر مڑی گرم کرو، سڑی جانا پکوڑا۔ ہاں۔ ہاں۔ ٹھیک ہے یار۔ تھوڑا تیز ہو گیا۔ اگ تیز کرسو پہلے؟ اگ تیز ہے۔ اچھا۔ دو۔ ترے پکوڑے ہوئی گئے، چار پکوڑے ہوئی گئے، پنج پکوڑے، چھ، ست، اٹھ، نو پکوڑے، 10 ہوئی گئے۔ ہن اگے نہیں گنے، ہن اگے اساں اپنی مرضی نال بنے جو۔ اے پہلے کیاں گنتے نے؟ پہلے گنتے، میں تاں دساں زیادہ بنے ہو، گھٹ بنے ہو۔ اے نکے نکے بنے ہو جی۔ نکے نکے بنے ہیں۔ ہاں۔ وہ تو پوہاں جی۔ اے بعد اگے جی بڑے ہونے نا کوئی۔ اے جڑی جانے بچارے نال۔ جڑنے نہیں جی۔ اے؟ جڑنے نہیں۔ وہ تو کولوں کدا جڑے ہوئے۔ اے تکو جی، کچے ہوئی گئے۔ پکے بعد ہی کرنے رہے۔ ہاں۔ اندر پائے سموسے بنانے۔ وہ چیک کرنے جی۔ ہاں جی سر، کتنے سموسے تیار ہوئے؟ جی؟ کتنے سموسے تیار ہوئے؟ سموسے تقریباً تیار ہوئی گئے جی، 30 ایک تیار ہوئی گئے۔ کتنے تیار کرسو؟ 16 سو تیار کرساں یار، نارمل۔ پھر جناب اس نے مطابق یہ آ کہ لا۔ جوں جوں آرڈر اچھنا جانا تو اور تیار کرنے جانے۔ تساں تیار کری نہیں کوئی۔ جاچ دسی جا تساں کدے تے۔ تو ہیلپ کریا کرسو تساں۔ مشکل ہی ہے۔ جی؟ مشکل ہی ہے۔ اچھا۔ اس ہمارا جاچ ہونا سی۔ جاچ سیکھی گھنو تے کدرے نہ کدرے تساں جناب پھسی جاسو۔ صحیح گل۔ تیار کرو، تیار کرو، جیہڑے تیار کیتے۔ اے تیار ہوئی گئی ہے گل۔ سموسے ہوئی گئے تیار۔ جی بالکل جی ماڑے بھینو تے بھراؤ، امید ہے کہ تساں ساڑی اج دی ویڈیو پسند آسی۔ چینل پر نویں بھیناں بھرا چینل کی لازمی سبسکرائب کریا، ویڈیو کی شیئر کری اوڑیا، گھنٹی نے بٹن کی دبائی اوڑیا تاکہ ساڑی اگلی اچھنی آلی ویڈیو نا نوٹیفکیشن تساں کی بر وقت لبھی جائے۔ ہن تساں اجازت چاہساں، انشاءاللہ جلد اگلی ویڈیو ملاقات ہوسی۔ اپنی خصوصی دعاواں وچ یاد رکھسو تے اللہ سوہنے نے حوالے۔